ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار ۋە ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىقلار. ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى تەشكىلات ئەزالىرى، ئىدارە ھەيئەت ئەزالىرى. بۈگۈنكى بۇ ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان بۇ سىياسىي سۆھبەت يىغىنىغا ھەممىڭلار خوش كەلدىڭلار. ھازىر يىغىنىمىز رەسمىي باشلاندى. مەن ھازىر يىغىننىڭ ئېچىلىش نۇتقىنى سۆزلەشكە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئابدۇرېشىت ئەپەندىنى سۆزگە تەكلىپ قىلىمەن. قېنى، مەرھەمەت. ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ پىداكار ئەزالىرى، رەھبەرلىرى، ھەممىڭلار سالامەت، ياخشى تۇرۇڭلار. بۈگۈنكى يىغىندا بىزنىڭكى باشقىچە بىر تەييارلىقلىرىمىز بارتى ئەسلىدە. ۋەتەندىكى بولۇۋاتقان، بۇنىڭدىن 4 يىل بۇرۇن يۈرگۈزۈلگەن، ئىجرا قىلىنغان قانلىق قىرغىنچىلىق توغرىسىدا ۋە بۇ قېتىم يەنە شۇ قانلىق قىرغىنچىلىقنىڭ يىل كۈنى مۇناسىۋىتى بىلەن خىتاي جاللاتلىرى يۈرگۈزۈۋاتقان قانلىق قىرغىنچىلىق توغرىسىدا بىر قىسىم سۆھبەت ۋە مۇنازىرە ئېلىپ بارماقچىدۇق. ئەمما مەلۇم بىر مۇناسىۋەت بىلەن بۇ توغرىسىدا بۇ قېتىم تەپسىلىي توختالمايدىغان. مېنىڭكى ئۆتكەن ھەپتىدە ئىستانبۇلغا بېرىپ، خەلقئارا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ يىللىق يىغىنى، يەنى قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنىغا قاتنىشىپ، شۇ يەردىكى ئالغان تەسىراتلىرىمنى قىسقىچە يەتكۈزۈش بىلەن بۈگۈنكى يىغىننى شۇنىڭغا مەركەزلەشتۈردۇق. كۆپچىلىككە رەھمەت. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئىستانبۇلدا 2006-يىلى يىل ئاخىرىدا خەلقئارا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلغان. بۇ جەمئىيەت دەسلەپتىكى قۇرۇلۇش يىللىرىدا ئاساسلىق ئىستانبۇلدا ياشاۋاتقان ۋە ئىستانبۇلنىڭ ئەتراپىدىكى باشقا شەھەرلەردىن، يەنى تۈركىيەنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار كۆپرەك ئولتۇراقلىشىپ ياشىغان يۇرتلاردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئۇيغۇرچە مائارىپ ئىشلىرى ۋە دىنىي مۇئەممالىرى ئۈستىدە پائالىيەت قىلىدىغان مۇناسىۋەت بىلەن قۇرۇلغان دەسلەپكى قۇرۇلۇش باسقۇچى. كېيىن بۇ پائالىيەتنىڭكى ھۆددىسىدىن ياخشى چىقىپ، ئۇلار باشقا قېرىنداش، يەنى قوشنا دۆلەتلەر، يىراق يېقىندىكى دۆلەتلەردە ياشاۋاتقان مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭمۇ بۇ مىللىي مائارىپ ۋە دىنىي مائارىپقا ئېھتىياجلىق ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىشقا باشلىغاندىن كېيىن، ئاستا-ئاستا شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ مائارىپ ئوبيېكتى تۈركىيەنىڭ سىرتىغىمۇ چىققان بولدى. كۆپچىلىكنىڭ خەۋىرى بار. ياۋروپادا بەزەن دۆلەتلەردە شۆبە شەكلىدە شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيەتلىرى قۇرۇلۇشقا باشلىدى. ھازىر پائالىيەتنى ياخشى ئېلىپ بېرىۋاتىدۇ. 2009-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستان خەلقئارا مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى يىللىق بىر يىغىن تەرتىپلەپ كېلىۋاتىدۇ. قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنى دېگەن تېما ئاستىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان ۋە ئۆزى ياشاپ تۇرۇۋاتقان دۆلەتلەردە، ئەللەردە قېرىنداشلىرىمىزنىڭكى دىنىي ۋە مىللىي تىل، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت ئىشلىرىنى ئېلىپ بېرىش توغرىسىدا بىر سىستېمىلىق پائالىيەت قىلىش مۇددىئاسىدا يەنە بىر ئۆزئارا ئۇچرىشىپ، ھەر قايسى دۆلەتتىن ياشاۋاتقان قېرىنداشلار ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇپ، ئۆزلىرى ياشاۋاتقان دۆلەتلەردىكى ئارتۇقچىلىقلارنى ۋە ئۇيغۇرلارنىڭ، مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭكى ئارتۇقچىلىقلىرى، ئۇ دۆلەتتە مۇھاجىرلارغا بېرىلگەن ئارتۇقچىلىق، يەنى ئىمكانىيەتلەردىن پايدىلىنىپ قانداق ئىشلارنى قىلغىلى بولىدۇ؟ شۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردە ئۆزئارا ئۇچرىشىپ، ياخشى پىكىر ئالماشتۇرۇپ، تەجرىبە ئالماشتۇرۇپ، يىلدىن يىلغا ياخشى بىر ۋەزىيەت شەكىللىنىپ مېڭىۋاتىدۇ. بۇ قېتىم بۇ يىللىق ئۇچرىشىش يىغىنىنىڭ بەشىنچى قېتىملىقى چاقىرىلدى. ئىستانبۇل ۋە ئەنقەرەنىڭ ئوتتۇرىسىغا جايلاشقان دۈزجە ۋىلايىتىدە، شۇ يەردە بىر ساياھەت رايونىدا ياخشى بىر ئورۇندا. بۇ قېتىمقى پائالىيەت يىللىق پائالىيەت ئېلىپ بېرىلدى. بۇ يىلقى، يەنى ھەر يىلقى ئۇچرىشىش يىغىنىدا يەنە ئايرىم بىر مۇھىم بىر نۇقتىلىق تېما ئوتتۇرىغا قويۇلۇپ كەلگەن. بىرىنچى يىل بولسا ئۆزئارا ئۇچرىشىش، تونۇشۇش، ئىككىنچى يىلدىكى قېرىنداشلىق، ھەمكارلىق، ئۈچىنچى يىلدىكى ئىتتىپاقلىق، تۆتىنچى يىلدىكى ئۆزئارا مەسىلىلەرنى، چاقناۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىش دېگەندەك تېمىلاردا بۇ قېتىم ئىسلاھات ئېلىپ بېرىش توغرىسىدا. بۇ قېتىمقى ئۇچرىشىش يىغىنىنىڭكى ئاساسلىق باش تېمىسى مۇھاجىر قېرىنداشلار، ۋەتەن سىرتىدا ياشاۋاتقانلار ئاساسلىق ئۈچ نۇقتىدا ئىسلاھات ئېلىپ بېرىش توغرىسىدىكى مۇھىم مەزمۇنلار ئوتتۇرىغا قويۇلدى. بىرىنچى، دىنىي جەھەتتىن ئىسلاھات ئېلىپ بېرىش. يەنى بىز ئۆزىمىز مۇسۇلمان، 1000 يىلنىڭ ياغى بىز ئىسلامدا ياشاۋاتىمىز. ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدا بولسۇن، مەيلى تارىختىكى ئەھۋاللىرىمىز بولسۇن، كۈنىمىزدىكى مەۋجۇت ئەھۋالىمىز بولسۇن، بىزنىڭ ھەقىقىي مۇسۇلمان دېگەن نامىمىزغا لايىق، بىزدە بىر ئىسلامىي ئەخلاق، ئىسلامىي ئەقىدە بارمۇ يوقمۇ؟ بۇنى ئىسلاھ قىلىش، ئىسلامغا مەلۇم جەھەتتىن ئۇيغۇنلىشىش، ئىمكانىيەتنىڭ بېرىچە ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتلەردىكى بېرىلگەن دىنىي ئەركىنلىكتىن پايدىلىنىپ، ئاشۇنداققۇ، بىز ھېچقانداق بىر خىتايدىن باشقا يەردە بىز دىنىي ئەركىنلىكىمىز چەكلەنمەيدۇ. شۇ نۇقتىلاردىن پايدىلىنىپ، ئۆزىمىزنى مەلۇم جەھەتتىن دىنغا ئۇيغۇنلاشتۇرۇش، بۇ نۇقتىدا ئىسلاھات ئېلىپ بېرىش، ئاندىن كېيىن سىياسىي جەھەتتىن ئىسلاھات ئېلىپ بېرىش. مەسىلەن، سىياسىي، ھەر تۈرلۈك بەك ئۇيغۇرلارنىڭكى، يەنى مۇھاجىر ئۇيغۇرلارنىڭ ئىچىدە سىياسىي جەھەتتە ئالاھىدە ئىسلاھات ئېلىپ بارغۇدەك بىر قاتمال مەسىلىلەر مەۋجۇت ئەمەس. لېكىن قىسمەن چۈشىنىشمەسلىك، ۋەتەن داۋاسى مەسىلىسىنى قايسى نۇقتىدا ئېلىپ بېرىش، قايسى دۆلەتتە قانداق مەزمۇندا، قانداق شەكىلدە ئېلىپ بېرىش، مەلۇم بىر پەرقلىق مەسىلىلەر مەۋجۇت. شۇنى ئەمدى قانداق ھەل قىلىش كېرەك؟ مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدە 10 يىل، 15 يىل بۇرۇنقىدەك مۇنداق جانلىق بىر ۋەتەن داۋاسى ھەرىكىتى ئېلىپ بېرەلمەيدۇ، مەسىلەن. ئۇ يەردىكى ھازىرقى يۈرگۈزۈلۈۋاتقان دۆلەتنىڭ ھازىر تەلەپ قىلىۋاتقان، بېسىم قىلىۋاتقان شارائىتىدىكى ۋەزىيەت ئاستىدا ئۇ ياقتىكى قېرىنداشلار قايسى شەكىلدە ئېلىپ بېرىش كېرەك؟ ياۋروپادىكى ئەركىن دۆلەتلەردىكى، غەرب دۆلەتلىرىدىكى، بۇنداق دېموكراتىك دۆلەتلەردىكى قېرىنداشلىرىمىز قايسى ئۇسۇلدا، قانداق شەكىلدە ئېلىپ بېرىش كېرەك؟ بۇنىڭكى جىق ھېلىقى ئالاھىدە بىر زىددىيەتلىك پەرقىمۇ مەۋجۇت ئەمەسكەن. بۇ توغرۇلۇق بىر ئىسلاھات ئېلىپ بېرىش، ئاندىن كېيىن تەشكىلىي جەھەتتىن ئىسلاھات ئېلىپ بېرىش. بۇ قېتىمقى يىغىندا ئاساسلىق كۈن تەرتىپكە قويۇلغان، كۆپرەك مۇزاكىرە قىلىنغان تېما تەشكىلىي جەھەتتىن ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەن مۇشۇ تېمىدا كۆپرەك پىكىرلەر چۈشكەن بولدى. بىزنىڭمۇ ئۆزىمىزنىڭ تەشكىلات تەرەپتىن تەييارلاپ ئېلىپ بارغان پىكرىنى مەن بۇ يەردە تەقدىم قىلغان بولدۇم. كېيىن قايتىپ كېلىپ، ئۇنىڭ مەلۇم بىر قىسمىنى قىسقارتىپ، ئۇيغۇرىستان ئورگ دېگەن تور بېتىمىزگە، ئورگان تور بېتىمىزگە چىقىرىپ قويدۇق. يىغىن جەريانىدىكى ئومۇمىي تەكلىپ، پىكىرلەر، مەسىلەن، ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن ئۆزىمىزنىڭ مۇھاجىر قېرىنداشلىرىمىز ۋە سىرتتىن كەلگەن لېكسىيە سۆزلىگۈچى مۇتەخەسسىسلەرنىڭكى پىكىرلىرى ئومۇميۈزلۈك يىغىن چاقلاپ كەلگەن چاغدا چەت ئەلدىكى مۇھاجىر ئۇيغۇر قېرىنداشلارنىڭ ۋەتەن داۋاسى قىلىش تەشكىلاتلىرى بولسۇن، مەيلى بۇ تەشكىلاتلارنىڭ ئارىسىدىكى ئۆزئارا مۇناسىۋەتتە بولسۇن، مۇنداق ئېيتقان چاغدا پەرقلىق بىر زىددىيەتنىڭ مەۋجۇت ئەمەسلىكى مانا مەن دەپ كۈيدە ئوتتۇرىغا چىقتى. بۇ، مەسىلەن، ھەر قايسى دۆلەتلەردە بىر قانچە تەشكىلاتلار قۇرۇلۇپ پائالىيەت قىلىۋاتىدۇ. مەسىلەن، گېرمانىيەنى ئالساق، ميۇنخېندا ئالساقمۇ، مەسىلەن، بىزمۇ ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دېگەن بۇ تەشكىلات بىلەن پائالىيەت قىلىۋاتىمىز. يەنە باشقا تەشكىلاتلار بار، شەرقىي تۈركىستان ياۋروپا بىرلىكى بار، ئۇنىڭ قىلىدىغان پائالىيەت دائىرىسى بار. ئاياللار كومىتېتى دېسە، مەسىلەن، ئاياللارنىڭ پائالىيىتىنى قىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ھەر قايسى دۆلەتلەردە ئوخشاشلا بىر قانچە جەمئىيەت، تەشكىلاتلار قۇرۇلۇپ پائالىيەت قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ تەشكىلاتتا ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەن نۇقتىدا مۇشۇ دائىرىدە كۆپرەك توختالدى. مۇتەخەسسىسلەر، يەنى بىزنىڭكىلەر ئەمەس، تۈرك مۇتەخەسسىسلىرى، پروفېسسورلار، خەلقئارا مۇناسىۋەتلەر، خەلقئارا ئىشلار مۇناسىۋەتلىرى، مىللىي مەسىلىلەر توغرىسىدا، مەسىلەن، كەسپىي خادىملار، ئەرەب ئەللىرىدىن كەلگەن داڭلىق مۇتەخەسسىسلەرمۇ بەرگەن تەكلىپلىرىدە ئاساسلىق تەشكىلىي ئىسلاھات دېگەن ھەممە ئادەم يىغىلىپ پەقەت بىرلا تەشكىلات قۇرۇپ، ئۇ تەشكىلاتنىڭ ئىچىدە سەۋزە چامغۇر قاينىغاندەك قالايمىقان قايناپ چىقىپ ئۇنداق قىلىش ئەمەس، تەشكىلىي ئىسلاھات ئادەملەرنىڭ ئارتۇقچىلىقىنى جارى قىلدۇرۇش. مەسىلەن، مەلۇم بىر تەشكىلات قۇرۇلدى دەيلى، بىر شەھەرنىڭ ئىچىدە. 200 ئۇيغۇر بار بىر شەھەرنىڭ ئىچىدە بىر تەشكىلات قۇرۇلۇپ، پائالىيەت قىلغان بولسا، بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە مەلۇم بىر نىزامنامە بىلەن كۆپچىلىكنىڭ ئاۋازى بىلەن نىزامنامە بەلگىلىنىپ، بېكىتىلىپ، ئۇ پائالىيەتنى قىلىدۇ. بۇ 200 ئادەمنىڭ ئىچىدە بۇ تەشكىلاتنىڭكى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە يەنى تولۇق قوبۇل قىلىدىغان ۋە ئۇنىڭغا ئۆزىنىڭ ئارتۇقچىلىقى، ئۆزىنىڭكى، ئۆزىدە بار مەۋجۇت كەسپىي ئالاھىدىلىكىنى جارى قىلدۇرالايدىغان بىر قىسىم ئادەملەر بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن يەنە نۇرغۇنلىغان كۆپلىگەن باشقا ئادەملەرنىڭكى باشقا بىر ئالاھىدىلىكى بولۇشى مۇمكىن. ئۇنى پەقەت مۇشۇ بىر تەشكىلاتنىڭ ئىچىگە كىرىپ پائالىيەت قىلىسەن دېگەن چاغدا، بۇ ئادەملەر ئۇنىڭ ئۈچۈن پائالىيەت قىلالمايدۇ. مەسىلەن، بىزنى ئالايلى، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دېگەن بۇ تەشكىلاتىمىزنىڭكى نىزامنامىسى ۋە خىتابنامىسى ھەممىنى ئوتتۇرىغا تۇتقان چاغدا، بىز ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى، ئۈزۈل-كېسىل مۇستەقىل بولۇپ چىقىشى ئۈچۈن ھەر قانداق، يەنى خەلقئارا قانۇن نىزامنامىدە بەلگىلەنگەن ھەر قانداق پائالىيەتنى قىلىدۇ ۋە پائالىيەتلىرىنى قوللايدۇ، ھەرىكەتلىرىنى قوللايدۇ دېگەن نىزامنامىمىز بار. بىز بۇنىڭ بىلەن ماڭىمىز. ئەمدى ئالايلى، باشقا بىر مەۋجۇت تەشكىلاتىمىزنىڭكى بۇنداق نىزامنامىسى يوق. مەسىلەن، بىز ئۇنىڭ ئىچىگە كىرىپ، سەن ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى دېمەمسەن سەن؟ سەن نېمىشقا دېموكراتىيە دەيسەن؟ نېمىشقا كىشىلىك ھوقۇق دەيسەن؟ مۇستەقىللىق دېمەمسەن سەن؟ دەپ بىز ئۇنى قىستىساق، ئۇ چاغدا ئۇ تەشكىلات بىزنىڭ تەكلىپىمىزنى قوبۇل قىلالمايدۇ. چۈنكى ئۇ تەشكىلاتلار، بىز مۇشۇنداق، مۇشۇنداق دائىرىدە مەلۇم ئىجتىمائىي پائالىيەت قىلىمىز، كۈلتۈر، مەدەنىيەت ئىشلىرىنى قىلىمىز، خەلقئارالىق پىرىنسىپلار بويىچە ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دېگەندەك مۇشۇنداق پائالىيەتلەر بىلەن ئىش ئېلىپ بارىمىز دېگەن يۇمشاق بىر نىزامنامە بىلەن ئۇلار تەستىقلىنىپ، شۇ دائىرىنىڭ ئىچىدە ھەرىكەت قىلغان. ئۇلار شۇنداق قىلىشقا مەجبۇر. ئەمدى قاراپ باقتۇق، يەنى ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىمىز دېسەكمۇ، بۇ يوللۇق بىر قانۇنلۇق ھەرىكەت بولىدىكەن غەرب دۇنياسىدا. ھېچقانداق بىر دۆلەت چىقىپ، ياق، سەن بۇنداق قىلمايسەن دەپ، ئۇنداق توسالمايدىكەن. بىزنىڭ ئەركىنلىكىمىز. بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىش، تەشۋىقات ئېلىپ بېرىش، خەلقئارالىق ئۆلچەملىرىگە خىلاپ كەلمىگەن ئاساستا ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىش بىزنىڭكى ھەققىمىز، ھوقۇقىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يولنى تاللايدىغانلار توپلىشىپ، بۇنداق تەشكىلاتنى قۇردۇق، بۇمۇ ماڭدى مەسىلەن. ئەمما يەنە بىر تەشكىلات بىلەن بۇ تەشكىلاتنىڭ ئوتتۇرىسىدا ماجىرا پەيدا قىلىشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق ئىكەنلىكىنى بىزلا ئەمەس، تۈرك مۇتەخەسسىسلەر، پروفېسسورلار، ئەرەب ئەللىرىدىن كەلگەن توختىماي ماجىرالىشىپ تۇرىدىغان ئەرەب ئەللىرىدىن كەلگەن مۇتەخەسسىسلەرمۇ شۇنچە كەڭ يورۇتتى. سىلەر ھەرگىز ئەنسىرىمەڭلار. يەنى تەشكىلاتتا ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەننىڭ ئۆزىدە ھەممە ئادەم بىرلىشىپ، بىر ياقىدىن باش چىقىرىپ، بىر تەشكىلاتنىڭ ئاستىغا، بىر شوئارنىڭ ئاستىغا ئۇيۇشۇپ، بىر خىل پائالىيەت قىلىش دېگەنلىك ئەمەس. ئادەملەر ئۆزىدە مەۋجۇت بولغان ئارتۇقچىلىقنى جارى قىلدۇرۇش، مەلۇم بىر كوللېكتىپ توپلىشىپ، مەلۇم بىر تەشكىلات ئاستىدا ئۇيۇشۇپ، پائالىيەت قىلىش، بۇنىڭ ئۆزى ئىسلاھات. يەنى پەقەت ئۆزئارا دىيالوگ ئورنىتالاش كېرەك. ئاۋۇ بىر كىشىلىك ھوقۇق، ئۇيغۇرلارنىڭكى دېموكراتىيە ھوقۇقى، ئەركىنلىك ھوقۇقى دەپ تەلەپ قىلىدىغان، دائىم بۇنداق بىر شوئار ئاستىدا پائالىيەت قىلىپ مېڭىۋاتقان، سىرتقى دۇنيالارغا بۇنداق بىر مېساج يوللاۋاتقان مانداق تەشكىلات بىلەن بىز ۋەتىنىمىزنىڭ ئۈزۈل-كېسىل مۇستەقىللىقىنى تەلەپ قىلىمىز دەيدىغان تەشكىلات ئوتتۇرىسىدا نىسپىي مۇناسىۋەت بولۇشى كېرەك. تىل تېپىشالىشى كېرەك. مانا بۇ ئىسلاھات دېگەن مۇشۇ نۇقتىنى ئوتتۇرىغا قويدى. ۋە شۇنىڭغا قارىغان چاغدا بىزمۇ ئويلىدۇقكى، بىزدىمۇ ئۇنچىۋالا چوڭ زىددىيەت يوقكەن. يەنى چەت ئەلدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئارىسىدا ھېچقانداق بىر تەشكىلاتىمىز، ياق، بىزنىڭ شەرقىي تۈركىستان بىزگە يا مۇستەقىللىق كېرەك ئەمەس، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى كېرەك ئەمەس، بىز خىتاي بىلەن بىللە ياشايمىز دەپ، 40-يىلدا، 30-يىللىرىدىكى بەزىلەرگە ئوخشاش، مەسىلەن، بىز خىتايلار بىلەن بىرلىكتە ياشايمىز، بىزگە پەقەت مىللىي ھوقۇق بەرسە بولىدۇ دەيدىغان ئۇنداق بىر تەشكىلات مەۋجۇت ئەمەس. ھازىرقى ۋەتەن سىرتىدا پائالىيەت قىلىۋاتقان، ئەركىنلىك تەلەپ قىلىۋاتقان، كىشىلىك ھوقۇق تەلەپ قىلىۋاتقان ھەر قانداق بىر تەشكىلات، مۇھاجىر تەشكىلاتىمىز بىزگە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى كېرەك ئەمەس، خىتاي بىلەن بىللە ياشايمىز دەپ ئۇنداق بىر نىزامنامە بەلگىلىگىنى يوق. ھەممىسىنى يىغىپ ئېيتقان چاغدا ئاخىرىغا بېرىپ، ئاشۇ تۇپراقنىڭكى ئەركىن، مۇستەقىل بىر دۆلەت بولۇشى غايىگە قويۇلغان. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭ تەشكىلاتلىرىمىزنىڭ ئارىسىدا ئىسلاھات ئېلىپ بارغۇدەك، ئۆزئارا ئالاھىدە بىر يۇغۇرۇپ چەمبەرچاس بىر نەرسە پەيدا قىلغۇدەك، ئۇنداق بىر نەرسە ئېھتىياج يوق ئىكەنلىكى ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. زىددىيەت نەدە دېگەن چاغدا، زىددىيەت شۇ تەشكىلاتنى يېتەكلەپ مېڭىۋاتقان شەخسلەردە. شۇنچىلىك ئاشكارا، ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. ئاندىن كېيىن نۇرغۇن مۇتەخەسسىسلەرنىڭكى بەرگەن تەكلىپلىرى، بىر تەشكىلاتنىڭ ئۆزىگە رەھبەرلىك ئورنىغا چىققان چاغدا، مەسىلەن، ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىگە چۈشكەن ۋەزىپىنى تولۇق ئادا قىلىپ، ھۆددىسىدىن چىقىپ، دەۋانىڭ ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇپ، ياخشى ئېلىپ ماڭالىغان بولسا ۋە ئۆز خەلقى قوللاۋاتقان بولسا، تەشكىلاتنىڭ ئىچىدىمۇ ئۇنىڭغا ئېغىر دەرىجىدە بىر توسقۇنلۇق بولمىغان بولسا، بۇ ئادەم ئالاھىدە سايلام بىلەن ۋەزىپە ئالماشتۇرۇپ ئورۇن ئالماشتۇرۇشنىڭ زۆرۈرىيىتى يوق. مەلۇم مۇساپىگىچە مېڭىش كېرەك. ئەمما دائىم تەشكىلات ئىچىدە خادىملارنى يېتىشتۈرۈپ، يېتەكلەپ مېڭىش لازىم. ئەگەر ئۇ ئۆزىگە تاپشۇرۇلغان ۋەزىپىنى، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى جايىدا ياخشى ئادا قىلالماي، مىللىتى كۈتۈۋاتقان، دەۋا كۈتۈۋاتقان يەردىن چىقالمىغان چاغدا، يا مېنى بۇ خەلق سايلىغانتى، مەن زادى ماڭىمەن بۇ ئىشتا دەپ مەجبۇر بۇنداق تۇرۇۋېلىشنىڭ ئۆزى بۇ دەۋاغا تۈپتىن خىيانەت قىلغانلىق دېگەن نۇقتىلارنى ئوتتۇرىغا قويدى. كېيىن، يەنى بىزنىڭكى ھېس قىلغانلىرىمىز، يەنى تونۇپ يەتكىنىمىز، ھەقىقەتەن چەت ئەلدىكى تەشكىلاتنىڭ ئارىسىدا بولۇۋاتقان زىددىيەت تەشكىلاتنىڭ ئارىسىدىكى زىددىيەت ئەمەس، بەلكى ئاشۇ دەۋانى يېتەكلەپ مېڭىۋاتقان مەلۇم شەخسلەرنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ دەۋانى خۇددى ئۆزىنىڭ پەقەت مەن بولمىسام بۇ دەۋا بولمايدۇ. ئاللا مېنى مۇشۇ دەۋا ئۈچۈن يارىتىپ قويغان، ئانام مېنى مۇشۇ دەۋانىڭ ئۈستىگە تۇغقان، مەن مۇشۇ دەۋا بىلەن ياشاپ، مۇشۇ دەۋا بىلەن ئۆلىمەن دەيدىغان مۇنداق خاراكتېردىكى بەزەن شەخسلەرنىڭ توختىماي ئىچكى جەھەتتىن زىددىيەت پەيدا قىلىپ، دەۋانىڭ يولىغا توختىماي ئورا كولاپ، زادى مەن ماڭمىغان بۇ يولدا پالانى ماڭماسلىقى كېرەك دېگەن مۇشۇنداق بىر رەزىل مۇددىئا تۈپەيلىدىن چەت ئەلدە كېيىنكى 20 يىلدىن بۇيان تەشكىلاتلار ئارىسىدىكى ماجىرا دەپ بىز قاراۋاتقان مەسىلە تەشكىلاتلار ئارىسىدىكى ماجىرا ئەمەسلىكى ناھايىتى ئىلمىي ئىسپاتلىنىپ بۇ يەردە ئوتتۇرىغا چىقتى، قېرىنداشلار. يەنى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلغان چاغدا دۇنيادا نۇرغۇنلىغان دۆلەتلەردىكى نۇرغۇن كىشىلىرىمىز قوبۇل قىلالمىغان. ۋاي، ئەمدى بۇ ئالتە موللامنى يىغىلىپ نېمە قىلماقچى دەپ. قوبۇل قىلالماي، ناھايىتى ئېغىر غۇلغۇلا پەيدا بولغانتى. ئەگەر شۇ يەرگە بارسا، مۇشۇ يىغىنغا بارسا، ئۈستى ئوچۇق يىغىن. ئاشۇ يىغىنغا قاتنىشىمەن دەپ تەكلىپ قىلىپ ياكى چاقىرىلغان كىشى ياكى سىرتتىن ئۆزى قىزغىنلىق بىلەن مەنمۇ قاتنىشاي يىغىنغا دەپ ئۆزىنى مەلۇم قىلىپ، 2-3 ئاي بۇرۇن تىزىملاتسا، بېرىپ قاتنىشىدىغان ئۈستى ئوچۇق يىغىن. خۇددى NADنىڭكى ھەرقايسى ئەللىرىدە يىلدا چاقىرىلغان يىغىن بارغۇ، كادىرلار تەربىيەلەش دېگەن يىغىن. شۇنىڭغا ئوخشاش بىر يىغىن. ئەمما NADنىڭكى بۇ يىغىندىن دائىرىسى كەڭرەك. مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى ئۇيۇشتۇرۇۋاتقان ماۋۇ قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنىنىڭكى دائىرىسى كەڭرەك. قانداق دېسەڭلار، NADنىڭكى مەلۇم يا 40 ئادەم، يا 50 ئادەم چەكلىك سانى بار. ئۇنىڭدىن ئارتۇق ئۆزىنى مەلۇم قىلىپ ياكى بېرىپ قاتنىشىپ كېتەلمەيدۇ. ئەمما شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئۇيۇشتۇرۇۋاتقان بۇ يىللىق يىغىندا ئاشۇ يەرگە ئورۇنلاشتۇرىدىغان ھۆتەل، يىغىننىڭ پۈتۈن چىقىملىرىنى ئورۇنلاشتۇرۇشتىن بىر قانچە ئاي بۇرۇن ئۆزىنى مەلۇم قىلغان ئادەم بۇ يەرگە تىزىملىنىپ بېرىپ، يىغىنغا قاتنىشىپ، ئۇ يەردىن مەلۇم بىر نەرسە ھاسىل قىلىپ، ئۆزىگە پىكىر ھاسىل قىلىپ قايتىپ كېتەلەيدۇ. قايتىپ بارغاندىن كېيىن ئۆزى ياشاۋاتقان دۆلەت ۋە ئەللىدە ناھايىتى ياخشى پائالىيەت ئۇيۇشتۇرۇپ، ياخشى مېڭىۋاتىدۇ، ياخشى بىر ئۈلگە تىكلەۋاتىدۇ. دېمەك، 6 يىل بۇرۇن، 7 يىل بۇرۇن بۇ جەمئىيەت يېڭى ئوتتۇرىغا چىققان چاغدا شۇنداق بىر قورقۇنچلۇق، ئادەملەر ھەقىقەتەن ئەنسىرىگەن. بىز بەزەنلەرگە مەلۇم چۈشەنچە بەرگەنتۇق. ئەنسىرىگۈدەك يېرى يوق. بۇ جەمئىيەتنىڭ قۇرۇلۇش جەريانىدا سىرتتا بولساقمۇ بىز مەلۇماتىمىز بار، ئەنسىرىمەڭلار دەپ نۇرغۇن تەكلىپ بەردۇق. ئەمما شۇنداق بولسىمۇ ئەمدى ھېلىقى بىر مىللەتنىڭ دەۋاسىنى، بىر دەۋانىڭكى تەشكىلىي ئىشلىرىنى ئېلىپ مېڭىۋاتقان كىشىلەردە شۇنداق بىر ئەنسىرەش بولىدىكەن. بۇ ئەنسىرەشنىڭ ئۆزى پەقەت سەۋىيەنىڭ يەتمىگەنلىكىدىن. مېنىڭ قارشىمدا يەنە بىر تەشكىلات ئوتتۇرىغا چىقىپ قېلىپ قالسا، ئاشۇ تەشكىلات زادى تارتىۋالىدىغان نېمە بار دەپ يىغىپ ئىنچىكىلەپ كەلگەن چاغدا، ئاۋۇ جىقراق ئىش قىلىپ كېتىپ قالسا، مەن كۆلگە دەپ قالارمەنمىكىن دېگەن بىر ئەندىشە بار. ئۇنىڭدىن باشقا بىر نەرسە يوق، تارتىۋالىدىغان نەرسە يوق. تارتىۋالىدىغان نەرسە ۋەتەنتى، ئۇنى ۋەتەننى دۈشمىنىمىز تارتىۋېلىپ بولدى. ئۆز ۋاقتىدا تارتىۋالدى. تارتىۋالغان نەرسە ئىنقىلابتى. ئۇ ئىنقىلابنى قىلىدىغان بىزدە ئىمكانىيەت يېتەرلىك ماددىي ۋە سىياسىي ئىمكانىيەت بولمىغانلىقتىن ئىنقىلابنى قىلالمايۋاتىمىز. ئۇ قوماندانلىقنى تارتىۋالىدىغان ئۇنداق ئەنسىرەيدىغان بىر ئىشمۇ يوق. پەقەت مېنىڭكى بۇ دەۋادىكى مۇشۇ ئورنۇم، مېنىڭ ئىمتىيازىم، مېنىڭ نوپۇزۇم كۆلگىدەپ قالارمۇ دەيدىغان شۇ بىرلا ئەندىشە بار. بولمىسا ھېچقانداق بىر قورقىدىغان نەرسە يوق. بۇمۇ نەدىن كېلىپ چىقىدۇ دېسە، مۇشۇ دەۋانىڭ خاراكتېرىنى، ئۆزى ۋەكىللىك قىلىۋاتقان دەۋانىڭ، ئۆزى ۋەكىللىك قىلىۋاتقان مىللەتنىڭ ئېھتىياجىنى ياخشى چۈشەنمىگەنلىكتىن، تەشكىلاتنىڭ قانداق بولىدىغانلىقى، مىللىي ھەرىكەتنىڭ قانداق ئېلىپ بېرىلىدىغانلىقى، بولۇپمۇ خەلقئارا ئەركىن، مۇنداق، دېموكراتىك ئەللەردە پائالىيەتنىڭ قانداق شەكىلدە بولىدىغانلىقىنى بىلىپ يېتەلمىگەن، ئۆزى شۇ ئەللەردە، دېموكراتىك دۆلەتلەردە ياشاپ، قېرىپ كېتىۋاتقان بولسىمۇ، ئۇ دۆلەتنىڭ تۈزۈم پىرىنسىپلىرىنى، قانۇنلىرىنى بىلەلمىگەن، مىللىي مەسىلىنى قايسى شەكىلدە ئېلىپ بېرىشتىن تازا مەلۇماتى بولمىغان، ئىلمىي چۈشەنچىسى بولمىغانلىقتىن، بۇ ئەنسىرەش، ئەندىشە قىلىش كېلىپ چىقىپ، ئاندىن كېيىن بۇنى ئاستا ئاپىرىپ، يا ئۇ خائىن تەشكىلات، ئۇنىڭ ئىچىدە خائىنلار بولۇشى مۇمكىن، ئۇنىڭ ئىچىدە دەۋامىزغا قارشى ساپقۇنلار بولۇشى مۇمكىن دېگەن ئۈركەك پەيدا قىلىپ، خەلقنى ئۈركۈتۈپ، بۇ ماجىرا كېلىپ چىققان ۋە داۋاملىشىۋاتقانلىقى ناھايىتى ئايدىڭ بولۇپ چىقتى. بولۇپمۇ بۇ قېتىمقى يىغىندا، مەسىلەن، تۈركىيەدىن قاتناشقان پروفېسسورلاردىن خېلى جىق بولدى. بولۇپمۇ، بۇنى مىسالغا ئېلىپ دەي، NEDنىڭ ئوتتۇرا شەرق ۋە ئافرىقا بۆلۈمىگە مەسئۇل بۆلۈم باشلىقى قاتناشتى. ئۇ كىشى تەكلىپ بىلەن ئەمەس، پەقەت بىر دوستانە مۇناسىۋەت بىلەن بىر دانە دوستى باركەن، ئۇنىڭ سەئۇدى ئەرەبىستاندا ياشايدىغان. ئۇ دوستى بىزنىڭكى ۋەتەندىن 33-يىلى كەتكەن مۇھاجىر ئۇيغۇرلارنىڭكى نەۋرىسى. بۇ بالىنىڭ ئۆزى ئۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولۇپ، ئەرەب بولۇپ كەتكەن بالا، ئەمما ئۆزىنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىنى ھېس قىلىپ، مۇشۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ۋاسىتىسى بىلەن ئۇ ئۇيغۇرلۇققا قايتىپ كېلىپ، ھازىر ئەمدى مەن ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن مەنمۇ بىر كىشىلىك ھەسسەمنى قوشىمەن دەپ پائالىيەت قىلىۋاتقان بالا. شۇنىڭ ئۆزى بۇ NEDنىڭكى ئوتتۇرا شەرق ۋە ئافرىقا ئىشلىرى بۆلۈمىنىڭ باشلىقى بىلەن يېقىن بىر دوستانە مۇناسىۋىتى باركەن. ئۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ يىغىنىغا قاتناش دەپ، مۇنداق بىر ئاغىنىدارچىلىق بىلەن تەكلىپ قىلغانلىق مۇناسىۋىتى بىلەن كېلىپ قاتنىشىپتۇ ئۇ كىشى. ئۇمۇ دەسلەپتە 1 سائەت ئولتۇرۇپ كېتىمەن دەپ كەتتى، كېيىن 5 كۈن بىز بىلەن بىللە تولۇق بىللە تۇردى. 5 كۈن جەريانىدا ئىككى قېتىم لېكسىيە بەردى. ھەر قېتىمدا 3.5 سائەتتىن، 7 سائەت لېكسىيە بەردى. ئۇ خەلقئارالىق مۇناسىۋەتلەر توغرىسىدا ئاساسلىق، مۇستەملىكە مىللەتلەر، ئاندىن كېيىن ئاز سانلىق مىللەتلەر. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلارنى ئاز سانلىق مىللەت تىپىگە كىرمەيدىكەنمىز. بىز مۇستەملىكە مىللەت قاتارىغا كىرىمىز، مەسىلەن. ئاز سانلىق مىللەت دېگەننىڭ ئۆزى، مەسىلەن، گېرمانىيەنىڭ ئۆزىدە ئۇيغۇرلار ئاز سانلىق، تۈركلەر ئاز سانلىق، مەسىلەن، كۆچۈپ كەلگەن بۇ مىللەت ئاز سانلىق بولىدىغان گەپ. شۇنىڭغا ئوخشاش بىزنىڭكى ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننىڭ ئىچىدە تۇڭگانلار ئاز سانلىق، مەسىلەن، يەرلىك مىللەت ئەمەس، كۆچۈپ كەلگەن مىللەت. قېلىپ قالغان خىتايلار ئاز سانلىق بولۇشى مۇمكىن. مۇشۇنداق نۇقتىلاردا چۈشەنچە بەرگەن بولدى ئۇ. شۇ مۇستەقىللىق تەلەپ قىلىۋاتقان بىزگە ئوخشاش مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەرنىڭ ۋە ئۆزى ياشاۋاتقان تۇپراقتا ئاز سانلىق ھېسابىدا مەلۇم ھوقۇققا چەكلىك قىلىۋاتقان مىللەتلەرنىڭ ھوقۇقلىرى توغرىسىدا نۇرغۇن چۈشەنچە سۆزلەپ ئۆتكەن بولدى. خۇددى مۇشۇ خەلقئارا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى يىلدا قېرىنداشلىق ئۇچرىشىشى نامىدا ئاستىدا ئۇيۇشتۇرۇۋاتقان يىللىق يىغىنغا ئوخشاش، باشقا تەشكىلاتلىرىمىزمۇ، يەنى ئىمكانىيىتى بار، مۇشۇنداق يىغىننى ئۇيۇشتۇرالىغۇدەك، ئىقتىسادىي جەھەتتىن ۋە نوپۇز جەھەتتىن ئەتراپىغا ئادەم توپلىيالىغۇدەك تەشكىلاتلىرىمىز، مەركەزلىرىمىزمۇ يىلدا ئاشۇنداق ھەر خىل تېما ئاستىدا ئۇچرىشىش يىغىنى ئۆتكەزسە، ئۆزىنىڭ، ئۆزىنى قوللايدىغان، ۋاقتى كەلگەن چاغدا ئۇنىڭغا ئاۋاز بېرىدىغان، ئۇنى قوللاپ مەدەتلەيدىغان مۇنداق ئادەملەرنى ئەمەس، ئۇنداق ئېقىمدىكى، يەنى ئۆزىنى قوللايدىغان ئادەملەرنى ئەمەس، بەلكى ئۆزىگە مۇخالىپەتچىلىك قىلىۋاتقان، ئۇنى قوللىمايدىغان، ھەتتا ئۇنىڭغا قارشى مەيداندا تۇرۇپ پىكىر بايان قىلىدىغان بۇنداق ئېقىمدىكى تەشكىلات ۋە شەخسلەرنىمۇ چاقىرىپ، پىكىر ئالماشتۇرۇش مەيدانى ھازىرلاپ بەرسە، بۇنىڭدا چەت ئەلدە ساقلىنىپ قالىدىغان ھېچقانداق بىر زىددىيەت، چۈشىنىشمەسلىككە ئورۇن يوق، قېرىنداشلار. بۇ قېتىم تېخىمۇ ئېنىق، تېخىمۇ ئېنىق چۈشەنچە ھاسىل قىلىپ كەلگىنىمىز شۇ بولدىكى، مەسىلەن، شىۋېتسىيەدىمۇ بۇنىڭدىن بۇرۇن، بىر نەچچە يىللار بۇرۇن خېلى ئىچكى بىر مەسىلىلەر بولىدىغانتى. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىر قانچە قېتىم قاتناشقان بولدى. ئۇلار بۇ قېتىمقى شىۋېتسىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ 10 يىللىق يىغىنىدا ھەر ئىككى تەرەپ ۋە باشقا جەمئىيەتلەرمۇ ئارىلىشىپ، ھەمكارلىشىپ، ئورتاق پائالىيەت قىلغانلىقىنى خەۋەر تاپتۇق. بۇ نېمىدىن كېلىپ چىقتى دېگەن چاغدا، مۇشۇ خەلقئارا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئۇيۇشتۇرۇپ كېلىۋاتقان يىللىق يىغىنىدىن ئېلىنغان نەتىجە. گوللاندىيەدىن بولۇۋاتىدۇ، مەسىلەن، مائارىپ، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى دېگەن ئۇيغۇر مائارىپ جەمئىيىتى نامى ئاستىدا بىر تۈركۈم ياشلار، دىنىي ساھەدىكى ياشلار باشلىدى ئۇ ئىشنى. ئۇ ناھايىتى ياخشى مېڭىۋاتىدۇ. ئۇ يەردە كۆپلىگەن بىر ئېقىملارمۇ يوق ئاساسلىق. ھەممىمىزنىڭ مەقسىتى ئوخشاش، ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى، ئەمما قىسمەن كېلىشەلمىگەن مۇناسىۋەتنى ئالاھىدە چوڭ نېمىگە كۆتۈرۈپ ئاچىقىپ، ئادەملەر ئۆزىنىڭ ئۆزئارا چىقىشالمايدىغان بىر شەخسىي كۆز قاراشلىرىنى ئالاھىدە پىرىنسىپ قىلىپ تۇرۇپ، ھەتتا تەشكىلاتنىڭ پىرىنسىپى قىلىپ، ئۇنى چوڭ بىر زىددىيەتكە كۆتۈرۈۋېلىپ، مۇنداق كېلىشەلماسلىق شۇ يەردىن كېلىپ چىققانلىقى تەكرار ئىسپاتلىنىپ كەتتى. يەنە تەۋسىيە قىلىدىغىنىم، باشقا تەشكىلاتلارمۇ ئۇ يىغىنغا بېرىشى كېرەك. مەن بۇنداق بەلكىم بۈگۈنكى بۇ يىغىندا ئاساسلىق خەلقئارا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئېلىپ بارغان پائالىيەتلىرىنى كۆپرەك سۆزلەپ كەتتىم. ھەم تېما شۇنىڭ ئۈستىدە بولغانتى، باشقا تېمىلارنى ئاساسلىق بۇ قېتىم سۆزلىمەيدىغان بولغاندىكىن. بەلكىم بەزەنلەر غەيرىي چۈشىنىپ قېلىشى مۇمكىن. ئەمما ئاشەگە بېرىش كېرەك، يىغىنغا قاتنىشىش كېرەك. ئۇلاردىن ۋەكىل چاقىرىپ، بىزنىڭ يىغىنلىرىمىزغا قاتناشتۇرۇپ، ئۇلار چاقىرغان بۇ يىغىن، يەنى شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ ئۆزىنىڭ ئىچكى يىغىنى ئەمەس. بۇ يىللىق ئېچىلىۋاتقان يىغىن قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنى. ئۇ يەر بىر سورۇن ھازىرلاپ بېرىۋاتىدىغىلىق. ھەر قايسى ئېقىم، ھەر قايسى ساھەدىكى قېرىنداشلىرىمىز كېلىپ ئۇ يەردە ئەركىن پىكرىنى ئوتتۇرىغا قويۇپ ۋە ئۇ يەردىن ئۆزى ئوزۇقلىنىپ قايتىپ كېتىپ، ئۆزى ياشاۋاتقان ئەللىدە، دۆلەتلىدە ياخشى بىر ۋەزىيەت شەكىللەندۈرۈشكە ھەسسە قوشۇش، بۇ ھەممىمىز ئۈچۈن شۇنداق ياخشىلىق، مىللىي دەۋالىرىمىز ئۈچۈنمۇ بىر پايدىلىق ۋەزىيەت ئوتتۇرىغا كېلىدۇ. يەنە ئازراق بىر نېمىنى قىستۇرۇپ ئۆتۈپ كېتەي. ئەمدى 6-ئاينىڭ 26-كۈنىسى شاۋگەندە ئىجرا قىلىنغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە شۇنىڭ داۋامىدا 5-ئىيۇلدا ئۈرۈمچىدە، ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ كېلىپ چىققان كۈنى، 6-ئاينىڭ 26-كۈنى. بۇ يىل مۇناسىۋىتى بىلەن ئەسلى چەت ئەلدە شۇ كۈنسى خاتىرىلەش نامايىش، خاتىرىلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلەتتى. دەل شۇنىڭغا ئۈلگە تۇتۇپ، يەنە بۇ قېتىم ۋەتەننىڭ ئىچىدە ئوخشىمىغان شەھەرلەردە قانلىق قىرغىنچىلىق ئىجرا قىلىندى. بۇ ئەجەبلىنەرلىك بىر مەسىلە شۇكى، 6-ئاينىڭ 25-كۈنى كەچتە، كەچ تەرەپتە ۋەتەندىن ئالاقە چىققان بولدى. ھازىرقى خىتاي تور نېمىلىرىنى كەڭ ئېچىۋاتىدىغۇ، ھەر خىل مۇناسىۋەت قىلىدىغان تورلار سىستېمىنى خىتاي خېلى كەڭ ئېچىپتۇ. بۇنىڭدا خېلى ئەركىن ئالاقە قىلغىلى بولىدىغان بىر ۋەزىيەت شەكىللىنىپتۇ. ۋەتەندىكى مەلۇم يۇرتلاردىكى قېرىنداشلاردىن ئالاقە چىققان گەپ. بۈگۈن كېچە، يەنى 6-ئاينىڭ 25-كۈنى كېچىسى خىتايلار ئۆي بېسىپ ئاختۇرىدىكەن، كومپيۇتېرنى تەكشۈرىدىكەن، دىققەت قىلىڭلار دېگەن بىر كىچىك بىر ئۇقتۇرۇش تارقىغان بولدى. بىز ئۇنى كۆرۈپ، بەلكىم بىر ئۈركۈتۈش باردۇ دەپ ئويلىدۇق. ئەتىگەن سائەت 26-كۈنى سائەت 3تە ھەممىمىز ئويغىنىپ نامازغا تەييارلىق قىلىمىز. سائەت 3تە قوپۇپ تېلېفوننى ئېچىپ قارىغان، قارىساق، تۇرپان پىچاننىڭ لەمجىن يېزىسىدا قىرغىنچىلىق باشلىنىپتۇ. بىر ساقچىخانىغا ھۇجۇم قىلغان مۇناسىۋەت بىلەن ئۇ يەردىكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز شېھىت بوپتۇ، خىتايلار ئېتىپ ئۆلتۈرۈپتۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ھەر كۈنسى ئۇ شەھەر، بۇ شەھەر قوزغىلىپ، ھازىرغىچە توختىمايۋاتىدۇ بۇ قىرغىنچىلىق. بۇ مۇناسىۋەتنىمۇ ئىنشائاللا كېيىنكى سۆھبەتتە مەلۇم ئوتتۇرىغا قويۇپ مۇزاكىرە قىلىشىمىز مۇمكىن. ئەمما بىزنىڭكى، بىز ۋەتىنىمىزدە قۇربان بېرىپ، مۇنداق ئۆلۈپ تۈگەپ كەتسەك بولمايدۇ. بىز بىر قېرىندىشىمىز ئاشۇ لەمجىندىكى ساقچىخانىغا ھۇجۇم قىلغان قېرىنداشلار، مەسىلەن، قىلىچلىرىنى خىتايلار ئۆزىنىڭ ئاپپاراتى كۆرسىتىۋاتىدۇ، مۇشۇ قىلىچ بىلەن بىزنىڭ ساقچىلىرىمىزنى چاناپ ئۆلتۈرگەن دېگەن، بەلكىم راستتۇ، بەلكىم يالغاندۇ، قىلىچلىرىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى دېمەك، ئاشۇ يەردە ساقچىخانىغا ھۇجۇم قىلىپ، ئۇرۇش قىلىپ شېھىت بولۇپ كەتكەن بىر قېرىندىشىمىز مىڭلىغان، ئون مىڭلىغان خىتايغا بەدەل بولۇشى كېرەك ئەسلىدە. بۇنداق ئاسان بىز قۇربان بولۇپ كەتمەسلىك لازىم. بولۇپمۇ بۈگۈنكىدەك غەرب ئەللىرىنىڭكى بېشىنىڭ ئارامى يوق، خىتاي-ئۇيغۇر مۇناسىۋەتلىرى نېمە ئىش بولۇۋاتقانلىقى بىلەن ھېچقانداق بىر باش قاتۇرغۇدەك بىر ئىمكان بولمايۋاتقان، ھەممە پىكىر ئوتتۇرا شەرق بىلەن بۇنىڭ بىلەن بەند بولۇپ قالغان بۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى كۆپلەپ قۇربان بېرىپ كەتسەك، بۇ تازا بىر بەختسىزلىك ئىشى بار ئەسلىدە. 6-ئاينىڭ 26-كۈنى سەھەردە لەنجىندىكى خىتاي ساقچىخانىسىغا ھۇجۇم قىلىپ، بىر قانچە خىتاي ساقچىلىرىنى جەھەننەمگە يوللاش بىلەن ئۆزى شېھىت بولغان ئاشۇ قېرىنداشلىرىمىز ئاتۇش شەھىرىنىڭ ئىچىدە خىتاي ساقچىلىرىغا ھۇجۇم قىلىپ، خىتاي ساقچىسىنى ئۆلتۈرۈپ، شېھىت بولغان ئاشۇ قېرىنداشلىرىمىز ھەر بىرى مىڭلىغان خىتاي ئەسكەرلىرىنى ۋە خىتايلارنى جەھەننەمگە يوللاپ، ئاندىن كېيىن شېھىت بولۇشقا تېگىشلىك قەھرىمانلار ئىدى. قېرىنداشلار، بۇنداق يۈرەك، يەنە خىتاينىڭ ئىستىھكامىغا قولدا قورال يوق، پىچاق بىلەن، قىلىچ بىلەن ھۇجۇم قىلىدىغان بۇنداق يۈرەكنىڭ ئۆزى ھەر بىر ئىنساندا تېپىلمايدۇ. يۈز مىڭلىغان ئىنساننىڭ ئىچىدىن بىرسى يا ئىككىسى چىقىدۇ. مەسىلەن ئالايلۇق، 44-يىلدىكى غۇلجىدىكى ئىنقىلابتا، شەرقىي تۈركىستان ئارمىيىسىنىڭكى ئالدىنقى سەپتىكى ئۇرۇشتا دۈشمەننىڭ پوتىيى، جىڭ ناھىيەدىكى پوتىيىنى پارتلاتقاندىكى شۇ ۋەقە، بارات ئىسىملىك بىر ئادەم. ئاشۇ پوتەيگە ئالدىمىغان. پوتەينى توختىماي، گومىنداڭ ئارمىيىسى، گومىنداڭ ئەسكەرلىرى شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيىسىگە ئوق چىقىرىپ توختىماي، بىر قانچە كۈن جېدەللەشكەندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا بارات ئىسىملىك بىر كىشى ئاشۇ پوتەيگە ئالدىغا يۈگۈرۈپ ماڭىدۇ، مەسىلەن. بۇنى ھەممىمىز بىلىدىغان بىر ھېكايە، بىر ۋەقە، ھەممىمىز بىلىدىغان، خاتىرىلەيدىغان بىر ۋەقە. ئاشۇنىڭ ئوق تېگىپ، ھەتتا قورسىقىدىن ئۈچەي ساڭگىلاپ قالسا، شۇ ئۈچەينى يىغىپ، قورساققا تىقىپ، شۇ يەرگە بېشىغا شەپكىلەپ، ماشىنىنى كەپلەپ تۇرۇپ، بېرىپ، پوتەيگە كىرىپ، بومبىنى ئاشۇ يەرگە پارتلىتىپ، خىتاي ئەسكىرىنى شۇ يەردە ئاشۇ بىر ئىستىھكامنى ئالىدۇ شۇلار. يەنە بىر پوتەيگە ھۇجۇم قىلىدىغاندا، ھەممىمىز بىلىدىغان رىزۋانگۈلنىڭ ئۆزى بىر قىز، 22 ياشلىق قىز. ئاشۇ ئالدىنقى سەپ، ئەسلى سېستراتتى، كېسەل يارىدار بولغان ئەسكەرنى داۋالايدىغان قىزتى. ئاشۇ ھۇجۇم قىلىپ بېرىپ، ئۆزى شۇ پوتەيدىن چىقىۋاتقان پىلىموتنىڭ ئوقىغا كۆكرىكىنى تۇتۇپ بېرىپ، ئاندىن كېيىن باشقىلارغا پۇرسەت ھازىرلاپ بەردى. ئۇلار پوتەيگە كىرىپ، دۈشمەن ئارمىيىسىنى مەغلۇپ قىلغان. شۇ ۋاقىتتىكى جۇمھۇرىيەت مۇشۇنداق مىڭلىغان، ئون مىڭلىغان مىللىي ئارمىيە بارتى، مۇنتىزىم قوشۇن بارتى، ئەمما شۇلارنىڭ ئىچىدە دۈشمەننىڭ ئىستىھكامىغا ھۇجۇم قىلىدىغان بىر يا ئىككى ئادەم بولمىغانلىقتىن، نۇرغۇنلىغان ئەسكەرلەر بىھۇدە ئۆلۈپ كېتەتتى، شۇ ۋاقىتتا شېھىت بولۇپ كەتكەن. ئەمما ئاشۇنداق ياكى باراتقا ئوخشاش ياكى رىزۋانگۈلگە ئوخشاش بىر يا ئىككى قېرىنداشنىڭ، پىداكارنىڭ دۈشمەننىڭ ئىستىھكامىغا ھۇجۇم قىلغانلىق پۇرسەتتىن پايدىلىنىپ، ئاندىن كېيىن بۇ دۆلەتنىڭ ئۇرۇشى غەلىبە قىلىپ، جۇمھۇرىيەت قۇرۇلالىغان. يەنى دېمەك، بۇنداق خىتاينىڭ ساقچىلىرى، مۇنداق بىر ھېلىقى خىتاينىڭ ئۆزىگە يۈك بولۇۋاتقان بۇنداق ئىپلاسلار ئۈچۈن بىزنىڭ بۇ قېرىنداشلىرىمىز بۇنداق ئاسان قۇربان بېرىپ كەتمەسلىكى كېرەكتى، شېھىت بولماسلىقى كېرەكتى. ئەمدى يەنە بىز ئويلاشقا تېگىشلىك، دەپ چىقىشقا تېگىشلىك يەنە نۇرغۇن مەسىلىلەر بار، قېرىنداشلار. مەن مۇشۇ يەردە توختاپ قالاي. كۆپچىلىككە رەھمەت. كېيىنكى قېتىمقى سۆھبەتكىچە ھەممەڭلار ئامان بولۇڭلار. رەھمەت.